عينهم فتت لكم الله يسوع قويتاي صبوا الله خفاستر صبيه كده يتبلا ها وش تخمش يسوع قويتاي حبشاكم وش تيزن دكا كبرنا أملاك هون يسوع كريستوس قويتاي لما عنتي نمهارو تمرتي breaking limitation زبل ويدما مسبار دراتات بتقرنيا درات مالت نحد كسجرة كازيت دليو نجر مخل كلي تسرحلو كأسرتات مالتي بتقرنيا كأسرتات مالتي so نمنتاي لما عنتنا مهارو دلنا تيلنا specially نزناتنا generation بزح استفلالي عينت دراتات اللو كونتات financial political even بباسبورت مش كتجيش ندار لها باسبورت تسن كتجيش ندار لها خسرح ندار لها سرح تسن كتجلجل ندار لها بايتات تسن نايجلجلوت أبزح دراتات أبزح زغنك أسرتات تأثيرو ويدما تحسيرو يزولو so نزناتنا generation لو تخنا مت عند حركوينا لما عندي boundary دبلهم صبرين آمين دوسام limitation دبلهم صبرين آمين كبرنا أملاك هون يسوع كريستوس قويتاي قدمي نافتي نمدري زمت أبنتاوي نجارات كبع أبراهام النريو جن قويتا يسوع كريستوس قدامي أقل قلوتو أمسك الاستفاد أما نجار انتايو لنا خنا حسب جبانك أمسك قدامي استسر حسرح مجارجة قبل على ساعة تحت انتاي كون يبلنا أنا إجزاء كان تترترس كبل عب كلته تترتر يبلنا أنا إجزاء كان مخنياته ودسب نبتنا إجزاء عالم كأتو حدا قطر نيرو حدا مجارجة نيرو حدا ليميتيشن نيرو إذا limitation إذا كسبر ندعر كوينو قويتا يسوع كريستوس عم مسكال دمو بمفساس اتقدامي عب مسكال تسرح سرح مجارجة تترتيرو آمين دو سمع سب كل جزية نبتنا إجزابير هيوت نبتنا إجزابير علم نبت إجزابير زريو نغيري مجارجة نيرو أمونغو أملاخن أمونغو سبنتاين نيرو مجارجة نيرو إذا مجارجة جيكم بكريستوس يسوع تخوينيو تقنت أتسكبل بار نسخة منفسه وعلم كم دلاي كخيت أتو كم دلاي كخيت وات زغل كلا كولا حدا فترة يلا مالتي ساعتها كويت واتسنيها يسوع قويتاي كبرنا أملاك هون أفتنا إجزابير علم دلاي كان أجر كيتري إجزابير أبي وات كزر كجبرو دليل زلوا نخيتري أو زغل كل مجارة جاكني إلا نعج أمين دو سمع أمين دو سمع أمين دو سمع يسوع كريستوس قويتاي أتقدم ما إذا تقنت limitation ويدما انتايو درت انتاي تيلنا منفسه عالم نسخة كيتريو أب منفسه عالم هيوتك كيتأتو أب منفسه عالم بكريستوس يسوع غيركا نتنا إجزابير عالم نخيت تنكفو أبتنا إجزابير كبري أبتنا إجزابير هلاونت أبتنا إجزابير حسب نخيت مالالس قويتا يسوع كريستوس حلا تخبر دمو أفسيسو ناتي نات كان مجارجة أنتي توي تقنت أتسكبل تقنت تيو أزي منفسه عالم صبو غيرو خردانا يقباي مجمرة يسوع كريستوس قويتاي قدمي أبز مدرزي نسخة unlimited مهانكا limitation زبهال كسع زبرلك كسع أبز مدرزي كم دلايك ختم مالالس زخلك قدمنا منفسه ومستير مردا وساني يسوع قويتاي أبي أديس أباز لنا ورحاوي باكيج لنا مش إنترنت كلنا هكذا نايمي تقرشي كنا يجيبي تجزء تجيبي حدا جيبي كمتات نبالك بجيبي تا جيبي كساعة تكم كونكشن عليك دعرت جيبي تودي أخا كم بحدش جزاء تبلكا ويكا أنت أخذ جزاء لك unlimited كتجزاء لك unlimited تايم مالتي نورحي جنزب تخفل كم دلايكا أسران 4 ساعات فيديو رأي إنترنت تتقم تكس تصحف جيميل تصحف زغل كلا كالوري مخنياتو unlimited package جزية خاخا كريستوس يسوع نعين عخام package ناي آمين دو سمع زي ودع منفسه package قويتا يسوع كريستوس أتا آمين دو سمع قويتا يسوع بزخفله واقع عم مسكال نعين نعخان زجارز نبر مجارجة عبكلته تترتريو كاب حجنا نيو نسقى هيوتك unlimited يو آمين دو سمع يا unlimited يسوع قويتاي هجأت الله سامي زي بجا نعهم كحجوسي لي بعد لازم خدناكم أنا مالي أقلي الفوتو يسوع قويتاي كبرنا قويتاي حجي فوسك سبلكا كبرنا عملاق آمين كبرنا قويتاي كل جزء قويتا يسوع كريستوس هذا جزء أبغى وانجيلو حدثنا لما عندي مبجس تقصنا وانجيل ماتيوس كن كيدنا وانجيل يوحناس كن كيدنا 30 شو مونتا
ወንጌል ዮሐንስ 11:38 11:38 ከምዚ ኢሉ ሽዑ ኢየሱስ ከም በሓድሽ ብልቡ ተከዘ ናብቲ መቃብር እውን መፀ እዚ ግና ብእምኒ ተዓጽወ ባዕቲ እዩ ኢየሱስ ነዚ እምኒ አልዕልዎ በሎም ማርታ ሓብቲ ትሙት ከ ጎይታይ ራብዕቲ ገይሪ እሞ ፈጺሙ ጨኒኡ በለቶ ኢየሱስ እንተ ተአምንስ ክብረ አምላኽ ምሬኽዶ አይበልኩኽን በላ ድሕረዚ ነቲ እምኒ አልዓልዎ ኢየሱስ ከ ዓይንቱ ንላዕሊ ሓቢሉ አቦ ስለ ሰማዕካኒ የመስግነካ ኣለኹ እዞም ደው ኢሎም ዘለዉ ንስኻ ከም ዝለኣኽካኒ ምእንተ ከኣምኑ ዳእየ እምበር ኣነስ ኩሉ ሳዕ ከም ትሰምዓኒ ንፈልጥ ኣለኹ በለ እዚ ምስ በለ አልዓዛር ንዓ ናብ ውፃኢ ኢሉ ብዓብዪ ድምፂ ጨደረ እቲ ምዉት ብግንዙ ኣእዳውን ኣጋሩን ብእስሩ ገጹ ብማኣረምያ ተጎንጊኑ ከሎ ወፀ ኢየሱስ ድማ ፍትሕዎ እሞ ይኺድ ሕደግዎ በሎም ኢየሱስ ኩሉ ዝኽእል እዩ እዞም ህዝቢ እዚኦም ግን አልዓዛር ተፈቶ ተፍቅሮ ሓሚሙሎም ክነግርዎ ከለው ጎይታ ኢየሱስ ክርስቶስ ደቂሱ ሞይቱ ክብሎ ከለው ደቂሱሎ አልዓዛር ፈታዊና ንደቂሱሎ ግን ንኺድ ነተሳእዩልን ሐዋርያት ሒዞም ይመጽእ ኣብዚ ግን ማርያም ታያ ብዛዕባ ምጽአት ጎይታ ምሂርዎም ነይሩ ወ ጎይታ ብምጽአት ከም ዝስእዳ ንፈልጥና ኢላቶ ኢየሱስ ጎይታይ ክብርና አምላኽ ምክንያቱ ኣብ እሙራ 4 መዓልተ ዝገበረ ምውት ክትስእ ኣብ እሙራ ተሓሲቡ ይፈልጥ እዩ is limited بناتا عقمي بناتا التحساسبة 4 معالت زجبر الرئيسة كتس أكلني زبل أمره علوا قويتا يسوع كريستوس قلنا نفتح مقابر كما تخلو قدام أيتي حنت حتحتيتهم نزمني على العلو يلوم كل جزء زيابير أبي واتك عبيت تمرت أنت عمرات جبر هي واتك على ليبيتر زخون اللايف ويقدب زيبو لما منفسه هي وات كم بركة فقاديو نسخة كن أباها ويكونتا زقمتك يمان كتلو لك ኢየሱስ ጎይታ አይነው አእምሮهم ለማ አንቲ ተባሪኹ ይዝገድ አታአመን ነው ሰማ ኩል ጊዜ ሰይጣን ኩለታት ብኹነታት ገይሩ አቦምሮኻ ዝዞሮ ዘርሎ ሰባት አብልዕለኻ ዘቀምጦሎ ኩለታት አብልዕለኻ ዘቀምጦሎ አታዓባቢያኻ አብልዕለኻ ዘቀምጦሎ ስድራኻ አብልዕለኻ ዘቀምጦ ነገር አሎ እቲ ካልቸር ከባቢኻ ዘቀምጦ ነገር አሎ ተሐሳስባ መንፈሳዊ ዓለም ግን بكريستوس يسوع مجارجة أبكلته تترترى يزبلنا which means سماي نعاق خفوتي ويتا يسوع كريستوس كم أمنت كي زبلا زلوا أنت أمين كنت كتريغي كبر أملاخ كتريغي 4 معالت زجبر رئيساكو أبي وتمو مسؤول لو معنتي أبي وتنا مو كونكت كبرو هذا ما عالت تليفون تدويلني كاب أسمرة تليفون تدويلني أقطعمي حد طعمي زفكروا عركي حمو عارفهم تدويلني هناك نتريس أحسكمو نبيت صلوا تصدوا يلومني أبرا بطعم خبيدنا ناي نورمال كي مسلكم كلكم ده كتم ببو خلخا كتسبكو خلخا طعمي بمنفس مستهيوت نايتق على حبيرك أبيوت كتفتح منت كركب جن فاليو لوا وقال لوا بزوج جزء انتي يوزا شجرنا تيلنا كونتات زقمت أنا نجارات زقمت أنا التحساسبة أبو أمورنا أبيوتنا أبهرياتنا تسريتي غيدمو نسو نتحساسبنا انتي جبرو كوينشي جبرو ليميتد جبرنا باكيجناتنا أكندي بمت أن هبت نايجوي تايسوس أكندي بمت أن سلت أن نايجوي تايسوس أكندي بمت أن هبت محرت كنحسب بمت أن هبت نايجزيابير نحسب بناتنا عقمي بناي سبات عقمي بناي كونتات عقم نحسب مو هيوتنا ليميتد يكون هيوتنا أثرتاتنا نجبرلو أنا سكابزي أخ حلف هايكلني أنا خص أخن زي أترايخ خيزغل أنا خص أخن زي أترايخ عب زغل إلنا عبه وتنا أثرتاتنا هنت ناتنا أثرتاتنا هنت ناتنا درتاتنا هنت لومي بشم يسوع كريستوس نفرسه لنا بزوج حجيزة نأمنت زك على سي أبو أمرنا زت هانسة ليميتيشني أبو أمرنا زت قمته استفعل عليه خناتات زقمت الله استفعل عليه نجارات أبي وتنا زجبرو مقدعته خون غل نايسب خون غل ناي كونتات خون غل ناي فاينانس خون غل ناي عنا خون غل ناي فتنا سبات خون غل بزوج حجيزة أبي وتنا أنس كسع خندزي أتراي خي زغل إلنا نقمته موجودة أبي نجر كجبر ندرله أمرنا نخل كرو لومي أمنها على الله بيسوسم كبر خطر إخا أمنها على الله أمين لو سمع أبو أمرك زلوا نجار أبيوتك زلوا نجار أناس كسع خندزي أترايخ خي زغل زبل ليميتيشن ويد ما درت أثرتات أفرس عج أمين لو سمع يفرس ده يفرس أمو داتا بزعبا منفسب بزعبا سجاسب يلنا غنا مارين أمين كبر نقول تايون
ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኢንፋክት ሕጂ ተኣተናዮ ጽቡቕ ሮሜ 8 ክንከይድና ኩላትና ሮሜ 8 ካብ 5 ትሒዘ ከም ንብበ ከምዚ ብለና ናይ እግዚአብሔር ቃል ካብ 5 ስጋውያን ዘበሉ ነቲ ናይ ስጋ እዮም ዝሓስቡ መንፈሳውያን ግና ነቲ ናይ መንፈስ እዮም ዝሓስቡ እቲ ሓሳብ ስጋ ምስ ኣምላኽ ጽልእ ብምዃኑ ነቲ ሕጊ ኣምላኽ ኣይግዝኦን ኣይኮነሉን ድማ እሞ ስለዚ እቲ ሓሳብ ስጋ ሞት እዩ እቲ ሓሳብ መንፈስ ግና ህይወትን ሰላምን እዩ እቶም ብስጋ ዘለዉ ንኣምላኽ ከስምርዎ ኣይኮነሎምን እዚ ብዛዕባና እዩ ዝዛረብ ዘሎ which means ንስኻ እቶም መንፈሳዊ እንድሕር ኮንካ ናይ መንፈስ ሓሳብ ክትሓስብ ኢኻ ኣነ ስጋዊ ኣነ ምድራዊ ነገር ኢልካ እንተ ሓሲብካ ክሉ ግዜ ምድሪ ስጋ ብምንታይ ዝኸይድ 5 senses ምሽ ስጋና ብምንታይ ዝኸይድ ብዝሪኦ ብድሰምዖ ብዝድህስሶ ሰንስ ብዝገብሮ ሃከይ ብዝጥዕሞ ሃከይ እንደ ምሽ ቶም 5 senses ንብሎ ኣፍና መልሓስና እዝንና ዓይንና ኢድና ድበሃሉ ውሽጣዊ ሰብና እቲ መንፈሳዊ ሰብና ግን ሊሚቴሽን ናቱ ህይወት ግን ክርስቶስ ካቴ ኢየሱስ ጎይታይ እቲ ውሽጣዊ ሰብና ዳግም ዝተወልደ ውሽጣዊ ሰብና ናቱ ህይወት ክርስቶስ እዩ ናቱ ሰንስ ክርስቶስ እዩ ናቱ የዕንቲ መንፈስ ቅዱስ እዩ ኣታሜን ዶሰመ ኩሉ ግዜ ውሽጣዊ ሰብካ ካብ ላዕሊ ስለተወለድካ ንስኻ መንፈሳዊ ዓቕምኻ ናይ ክርስቶስ ዓቕሚ እዩ ክእለትና ትምክሕትና ጽድቅና ቅድስናና ክርስቶስ ሕጂ ኣትኹም ላይ ኢየሱስ ጎይታይ ውሽጣዊ ሰብካ ክርስቶስ ህይወቱ ክርስቶስ ጥበቡ ክርስቶስ ጽድቁ ክርስቶስ ስልጣኑ እዚ ምድራዊ ነገር ግን ግኡዛዊ ዓለም ካብ ሓመድ ስለተፈጥረ መሬታዊ ዝኾነ ሕግ ኣለዎ ካብ ምንታይ ተፈጢሩ ስጋና ካብ ምድሪ ስለዚ ስጋና ብምንታይ ዝኸይድ ብምድራዊ ነገር ዝኸይድ ውሽጣዊ ሰብና ግን ካብ መን ተወሊዱ ካብ መንፈስ ቅዱስ ካብ ክርስቶስ ተወሊዱ ስለዚ ሊሚቴሽን ናቱ መን ምድራዊ ነገር ኣይኮነን ሰማያዊ ዓለም ናቱ መንፈሳዊ ስለዚ እቲ ሓሳብ ስጋ ምስ መንፈሳዊ ሓሳብ ታዩ ጽልዩ እቲ ሓሳብ መንፈስ ምስ ስጋኻ እንታዩ ጽልዩ ስለ ጽልዩ ሓሳብ መንፈስን ሓሳብ ስጋን በበይኖም ጽልዮም ስለዚ ኩሉ ግዜ እቲ ውሽጣዊ ሰብካ ገለ ነገር ክደሊ ከሎ ስጋ ይዝቃለሰካ ካላ ኣይኮነን ዝቃለሰካ እቲ ኣባኻ ዘሎ ስጋኻ ይዝቃለሰካ ምክንያቱ እዚ ስጋዚ ብዝሪኦ ይዝኸይድ ብሰምዖ ይዝኸይድ ብዝጥዕሞ ይዝኸይድ እቲ መንፈሳዊ ውሽጣዊ ሰብካ እቲ ሓድሽ ፍጥረት ዝኾነ ሰብካ ካብ ክርስቶስ ብዝሰምዖ ይዝኸይድ ኣሜን ዶሰም now is broken ኣብ ኣምሮኹም ከቢድ ቃል ሰኸም ዘሎ ፈልጥ ኣለኹ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ምክንያቱ ንነዊሕ ግዜ ስጋና ብዝንሪኦ ብንሰምዖ ይኸይድ ሞ ነፍስና ከምዚ እንታይ ናኽንብል ሪዩ ዝኣምን ቶማስ ዝኾነምጾ ቶማስ ክነምጾ ባይብል ቶማስ መጽሓፍ ቅዱስ ካብቶም 10 ሐዋርያት ቶማስ እዩ ጎይታ እኮ ተስኢሎም ሐዋርያት ምክንያቱ ማርያም ነጊራቶም እያ ምሽ ማርያም ባይዞይ ማርያም ኣማኒት እያ ነይራ ጎይታ ባረክ ኣዋልድ ሕዋትና ጎይታ ባረክ ባይዞይ ወንጌል ለበሰርክን ኮስኽን ይሆን ወንጌል እንታይ ማለት እዩ ትንሣኤ ክርስቶስ ማለት እዩ ትንሣኤ ዘበሰረት መንደ ወማርያም ኢየሱስ ክርስቶስ ጎይታ ማርያም ኢሚዲየትሊ ንጴጥሮስ ነጊራቶ ጴጥሮስን ዮሐንስ እንዳጎይ እንተመጽፍት መቃብር ንጎይታ ሲኢነሞ ሽዑ ተኣኪቦም ከለው ክግረሙ ከሎ ማርያም ካ መልአክ ትርኤ እቲ መልአክ ከምዚ ኢልኒ ተንሲኡ ኢልኒ ስለዚ ንሕዋተይ ንገርዮም ንገሊላ ክቅድመኩም ኢሎም ንገሊላ እንዳጎየ ኮይዶም ተኣኪቦም ከለው ኩሎም ሃንደበት ጎይታ መጺኦም ኣታ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ማዕጾ ቤት ተዓጺ ከሎ መጺኦም he is not limited ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ማዕጾታ ተዓጺዩ ፍንስራታ ተዓጺ ከሎ ደበኺሉ ኣማኸሎ ማዕጢዩ ኣብትናተይ ነገር ተዓጺዩ ትብሎ ኣብትናተይ ነገር ተዓሲሩ ትብሎ ኣቡሎ ማዓንተ ካትወልካ እዩ ሃሌሉያ ምክንያቱ ንሱ ግኡዛዊ ዓለም ሕጊ ናይ ዓለም ኣይሕዞን እዩ ንሱ መለኮታዊ ህይወት ዘለዎ ተዓጺዩ ከሎ ቤት መጺኡ ጎይታ ሰላም ንዓኹም ኢሎም ሰንቢዶም ምትሃት መሲሎም ሰንቢዶም ኩሉ ግዜም ካዱ ሰንቢዶ ኣይትፍሩ እንዳበለ ይድሕዞም ሓንሳ ሓደ መዓልቲ በማይ ገይሮ መጺኦም ምትሃት መሲሎም አንተ ኣነ በቃ ወላ ምልላይ ኮን ብፍርት ሪው ኣሎ ምክንያቱ ሰብ ማይ ክመጽእ ንጎይታ ማይ ክመጽእ ኣባምሮም የለን ወይፈልጡ ወይም ኮ ታሪኽ እግዚአብሔር ባሕር መቂሉ ገለ ኮ ድብል ኣለኮ ታሪኽ ፈልጡ ወይ ኣእምሮኻ ኩሉ ግዜ ስጋኻ ብዝሪኦ ብሰምዖ ይዝኸይድ መንፈስካ ግን ካብቲ መንፈሳዊ ዓለም ካብቲ መትሓዚ ዘይብሉ ግኡዛዊ ዓለም ካብቲ ሃብታም ዝኾነ ጎይታ ካብቲ ሰማይን ምድርን ዝበጠረ ጎይታ ካብኡ ይሰምዕ ውሽጣዊ ሰብካ
كل جزء أبي وقت مستانيات كتوسن كلها خطوعز كلها بمنفس كاري خطوعز زلها دوس بسمعتين بتريو بتسمعه بتدهسسه بتشبطه نجاري خاتخي زلها إزين عها هيوت كا يوسن يسوع كريستوس قويتاي كبرنا أملاخهم توماس شو عمت يوم عدا معلتي توماس قويتا ما تنسي لموس نو أنا إيدي كي تنكفكو عفت توقو إيدي كي تنكفكو ها أنت يقبرني له ها أمني شو قويتا مسؤول توماس نعيله توماس يقدر نعم تس ها نك تنكفني بمتنكافي خاطر أمن تنكفوه قويتا هين أملاخين سلزر أخا أمينكا كي رأي زعمنا بصوات يميلو يسوع كريستوس قويتاي كل جزء منفسه هوتنا زوسن بنريو بنحسبه درتي بمتن أنويح كزرع خيو هوت كهوم وخيديو بمتن أحتير كزرع خيو هوت كهومي أنويح كخطري حدا نجر منفسه مستير مرجع يدلي نسود ما نسخة بكريستوس يسوع حدش فترة يخا إذا حدش فترة كا بمنفس أتريو نجر أنتايو بسجع أتريو نجر أنتايو كم سجع وسب كتحسب تجمير كخد موتها معناته تحسب سجع موتي بلنا لنا إجزاء أتحسب منفس كن هوتن سلام نسكبل كل جزء بمنفس كتحسب كلها بنت منفسه ونجرنا قويتا سليخا زريع وقويتا سليخا زحسبه كتحسب كجمر كلها هيوتك كل جزء هيوتن سلامن كم سجاو سب اندهر حاسبك أنا سجاوية سبيلك زحسبك الله سعد ناس سجات رايحة تحسب يسوع قويتاي ذات تروز That's why كل جزء اسكي مونجل يوحنس سلسان كيرنا دفوت وقت غسل الله my favorite تغسي وانجيل يوحنس معرف سلسته كن كيرنا وانجيل يوحنس معرف سلسته في غد شومانته كاب حموشته دان كاب شوعة تخن بباي كاب العلاقة تولدوا بكدي يسول زبال كوخا أي تجرم نفس نبزد اليو ينفس دهايو خا تسمع انتاي نفاس نابي ينفس نانا نسخا نابتد اليو ننفاس كنترول كقبرو زخل سبالو زعلم نغتل نفاس نابي ينفس نانا نسخا نابتد اليو كونتات نابزد اليو سبات نابزد اليو نفاس نابي ينفس نابزد اليو اسكبل نابزد اليو اسكبل ملغت سلازلوي نفس نبزد اليو ينفس دهايو خا تسمع كابي كم زمت نبي كم زخيد جنا يتفلتني خا اتخمن نفس زتولد دما خوميو اتخمن زتولد مخنيات وعم منفسه عالم ولا حدا نجر ليميتيشن يلن قدب يلن كل جزء قويتا يسوع كريستوس كمص وخلو كم امنتكم يزبلهم كم امنت ناتو يكونن كم امنت ناتكم امين دوخ سمع زاس واي كخيد كلو اتم بايز عمنو خاب زعامن زغبرو زلو غبرتات نتحت ديلو كم مننا ما عريلو نلعلق قبريهم نمنتاي ليميتيشن زبهال يلن قدب زبهال يلن عم منفسه وعلم قدب زمصي كاب فتنا خاي كاب كولتات كاي كاب سباتيو سبات كل خاخول يوم سبات كاسر خاخول يوم سبات دلايم كزاربول خاخول يوم سبات كحمي خاخول يوم سبات دلايم كبل خول يوم منفسه وعلم كن قدب زبهال يلن نفاس نابزل اليو ينفس دايو تسمع كابي كم زمت نبي كم زغيد أي تفلتني خا which means you are unpredictable أتخم منفس تولد خاخمين استخاخم نفاسك نفاسك حزوه تغينا من عقا حزوه نفاسك حزوه زي كله تغينا من عنا حزوناني بمنفسك تمال على سكلا خا مالتي أتأمين لو سم إذا نفاس إذاكم في نفاس منفس كدوسي ها جبرارات معرف كل تابيت بمتاعي عمليا تابيت أكيبهم كله بهو بلا نفس ها እግዚአብሔር አማሆ ለመጽብሽ ካም ባፍት ንፋስ ካንታይ ወጪው ሐውስ ከበል ሐው ወጪ አብነ ደሶም ካንታይ ገበረ ይብለና ተቀመጠ ብድሕሪው ዚአር አንታቻብል ብድሕሪው ፍጹም ምድር ክትሕዘም ዘይ ተግል ፍጥረት ኮይና بدر هود سنبت زنبرة نجسات كسنبرو يكالو نمندا نسي وشتاوي زنبرة من بناك زعبير هلا ونت ناك زعبير مرحنت بويم هيوتهم زلوا كعوة مسيم زمالالوس يسوع كريستوس قويتاي كبرنا أملاك يخون آمين كبرنا قويتاي يخون كل جزء فوكس كتكبر زقباك أبي وتك نسخة وشتاوي سبكة أتيك ناك زعبير منفس أنت يحسب بزعباي أنت يرئي على بزعبها أنت يزارب على بزعبها زحسب كلا ساعات you are unlimited
unlimited package ገዚእኻ ኣለኻ which is Christ አሜን ዶሰም አሜን ዶሰም አሜን ዶሰም እጅኻ አትዶ unlimited እንታይ መሆኑ ተረዲና ኣሎ አምሽ በዛ ጽቦትና ኢንተርኔት ፓኬጅ ናይ ሚት ቅርሽ ተገዚኻ ሓንቲ መዓልተ ተውዕለካ ትኾን ብድሕሪያ ጤጢላ ሪኒው ኢት ያትብለካ ሪኒው ኢት ሓንሳብ መንፈሳዊ ዓለም ክርስቶስ ብዝኸፈለው ዋጋ ኣነ ንስኻን መጋረጃ ተተርቲሪው unlimited አምላኽ መንፈሱ ሰፊሩ አይህብኒ እስክበል አምላኽ መንፈሱ ሰፊሩ አይህብኒ which means ገደብ ዘይብሉ ከመጠን ጽማዓትካ ከመጠን እምነትካ ከመጠን ዝደለኻዮ እትቀድሓሉ መንፈሳዊ ዓለም አትኻይኻ ዘይነጽፍ ሩባታት ማይ ህይወት አትኻይኻ መንፈሳዊ ዓለም ገደብ ዝባል የለን ከም ዝጸማኻዮ አምላኽ ንሓደ ክንዲ ጀሪካን ተኸውን ናይ እግዚአብሔር መንፈስ ንሓደ ክንዲ ፊስቶ ተኸውን አይሃበን አምላኽ መንፈሱ ሰፊሩ አይህብ ነቲ ሓደ ዘፍቅሮ ወዱ ካብ ዘይከላእካ መንፈሱ አይከላእካ ነቲ ሓደ ዘፍቅሮ ወዱ ክሳዕ ሞት ካብ ሃበካ ክሳዕ ሞት ካብ ፍቀረካ ንዓኻ ኣብዚ ምድሪ ዝኽልክለካ ወላ ሓደ ነገር የለን እዚ ፍቅሪ እዚ ዝተረዳእካ እዚ ውህበት እዚ ዝተረዳእካ እምነትካ ብኡ መጠን እንታይ ዝኸውን ብኡ መጠን ይዝኸውን بمتن فقر أملاك زترداء خيوي أمنت دسرح يسوع قويتاي أمين دو سما هيوتك بناي كرسوس متن بتي كرسوس كسع موت زفك أركا كسع كندود ما بهيوت كتنبر عب هيوت كتجز سأجا تقبل كأخ أمين دو سما يسوع كرسوس قويتاي حجي نبى أبراهام قصدوكم كبرنا أملاك يوان أبراهامن لوطن زفترة 13 كيدنا يسوع كرسوس قويتاي متان نتوم كالوت قسنا بالكو خطوم سلازلو خي قسد بدلخو يسوع قويتاي امين زفترة 13 كلنا زفترة 13 كيدنا او دما كم زبلالو نا اغزيابير قال زفترة 13 14 لوط مالت ليميتيشن مالت كل غيزي عند ጮው ይዝገብር ሎጥ ከምታይ በምታይ ያخلقو አይፈልጥነኝ በምታይ ያخلقو አይፈልጥነኝ ሎጥ ማለት ናብርሃም ወደሐዊ አብርሃም ተማሊው እግዚአብሔር ናብርሃም ጥራይ ወጻይሎ አብርሃም ግን ተማሊው ወጽ ሎጥ ጓሶት አብርሃምን ይብለና እናቶም ከብት ስለዝነበረም አፍት ጊዜቲ ቢዝነስ ከምታይ ከንብሎ ናይ ቴክኖሎጂ ካምፓኒ ነበረን ናይ ከብት ካምፓኒ ነይሩ አብርሃም በወርቅም ብሩርን ብጥሪትን ሀብቲሙ ነበረ ይብለና ሎጥካ ምስ ሀብታም እንደሕርኬትካ ሀብታም ይኻ ትኾን ምስ ደኻ ተውዕልካ ደኻ ይኻ ትኾን ባይዞይ አለማዓልት ብዛዕባ ስራሕ ከነማሃር ከለና አንዛረቢና ሎጥካ ጉዝጉዝ ኢሉ ነብርሃም ደድሕሪዩ ተባሪኹ ሀብቲሙ ዓብዩ ጓሶቱ ግን ከባእሱ ጀሚሮም ንሓለቆ ኮይ ክትንክፍ ጀሚሩ إلو እግዚአብሔር أنا نعاخا إلو كايلو سمع إلو نعنا إلو لوط أنا ودحوي إني خفتوه كان ديخا نسخة نسمي ندعركيتك أنا ندوب بخيده نسخة نيمان تغيتك أنا نتسقام كخيده زحوي نفعل إلو لوط كاب أبراهام مستفعل عليه እግዚአብሔር አብ ዘፍጥረት 13 كم زيدو لوط كابو مستفعل يدما እግዚአብሔር نأبرام عينها قح عبلمو كابزا زولخا بوتا نسمين ندبوب نمبرق نمعراب أبيلك تأمت زان السخاتري أزولخا مدري كلها نعاخا نزرقا نزرقا كبكاء نزرقا دما كم حمد مدري كجبرة سب حمد مدري خواطر زغل انتو غينو زرقا يقطر نعاخا كبكاء موتنس نزام مدري نمكفحن نمنوحن نمكفحن كيد بولو أبراهام دما دونكانو على نتأب كبرهم زولو دباتات مبري مسيخا تقمته أبو دما نكزيابير مسوي سرحه لعلي لوجن لوط تفعل مسولو لوط انتي مريض مسيلكم مدري سودومون غمران وسيلو مدري سودومون غمران لعلي لو انتي زبل كم جنة إيدن نبر يزبل يسوع قويتاي كبرنا أملاك يكون آمين يسوع قويتاي آمين دوسما ايوه كم بوبي كاب 10 تجميره لوط كا عينو حبيله بزولو تقول يردانس كله ما يملي وخمزولو راي اغزيابير نسودمون غمران كيت فوق خلو اتنزو ارئتو تولو كم جنة اغزيابير كم مدري قبصي نبره which means بتعمي لمع زغونه بوتا نخبتخا نعاخا لمع زغونه نجر لوط نين مريصو نت لمع زغونه بوتا كيدو لوط كخيد كله زقلعته تحزو صبون يرو يسوع كريستوس قويتا حسابنا غيسرقنا كبرنا قويتا يهون
ኢየሱስ ክርስቶስ ጎይታ አሜን ክብርን ጎይታ ይሁን ኩሉ ጊዜ አብርሃም እግዚአብሔር ነብርሃም ጸዋዕ እንታይ እዩ ሰሜን ደቡብ ምብራቅ ምዕራብ ሎጥ ዝሓስብ ዘሎ ሓንቲ ሊሚትድ ዝኾነት ቦታ ኢየሱስ ጎይታ ሎጥ ዝሓስብ ዘሎ እንታይ ምድሪ ሰዶምን ጎሞራን አብርሃም ጊዜ ተስፋ ናይ አብርሃም እንታይ ሰሜን ደቡብ ምብራቅ ምዕራብ ሎጥ ካብኡ ምስተፈልየ እግዚአብሔር ነብርሃም ሓንቲ ነገር ኢሎ ሕጂ ዒንትኻ ክፈት ኢሎ ጠምት ኢሎ ክሳብ ሕጂ እንታይ ኮንካ ኢኻ ኢሎ ምስ ሎጥ ክትሓስብ ብዛዕባ ሎጥ ክትዛረብ ብዛዕባ ሎጥ ክትጋራጮ ብዛዕባ ጉስነት ክትሓስብ ብዛዕባ ከብቲ ክትሓስብ እቲ ዝዓበየ ቪዥንካ ረሲዕኻ ኢኻ ሕጂ ሎጥ ካባኻ ተፈሊሎ ዓብ ነገር ክትጥምት ኣለካ ኢሎ ኣሜን ዶ ሰማዕ ውፃእ ኢሎ ምድሪ ዘረኻ ከም እንታይ ክኾን እዩ ከም ሓመድ ምድሪ ኣምላኽ ብዛዕባ አብርሃም ዝሓስቦ ዘሎ ትሪእዎ ኣሎ ሎጥ ብዛዕባ አብርሃም እንታይ ሓስብ ከብቲ ኩሉ ጊዜ ኣብ ህይወትካ ሓፂር ክትሓስብ ጊዜያዊ ነገር ምድራዊ ነገር ፀራይ ህይወትካ ክትልክዖ ዝደልየካ ነገር ብሽም ኢየሱስ ክርስቶስ ንፅብሮ ኣለና ኩሉ ጊዜ ነቲ እግዚአብሔር ኣብ ህይወትካ ዝሪኦ ነገር ከይትርኢ ክሰጎለካ ዝኽልክለካ ክሰጎለካ ሎጥ ክስጎግ ኣለዎ ሎጥ ኣይትማላዮ ሎጥ ማለት ኢየሱስ ጎይታ ሎጥ ማለት ኣዝዩ ኣሸጋሪ ሊሚት ዝገብረካ ኣብ ህይወትካ ዓበ ነገር ኣብ ኣገልግሎትካ ኣብ ቢዝነስካ ኣብ ሓዳርካ ኣብዛ ሓንሳብ ትውለደላ ዓለም ክቡር ነገር ከይተሓስብ ዓበ ነገር ከይተሓስብ ንእሽተይ ነገር ጥራይ ክትሓስብ ዝደልዩኻ ሰባት ማለት እዩ ኩነታት ክኸውን ይኽእል ሽግር ክኸውን ይኽእል ፈተና ክኸውን ይኽእል ኢየሱስ ክርስቶስ ጎይታ ኣሜን ዶ ሰምዕ ኢየሱስ ጎይታ ጽባሕ ንጎ ድሕሪ 10 ዓመት ድሕሪ 10 ዓመት ኣነ ከም ዝትካላለኒ ኢልካ ድሕሪ ሓሲብካ ሕጂ ፕላን ኣውፅእ بمتن عقم خاجنا يتحسب بمتن هفت أملاك حسب أمين دوسام أمين دوسام زي رأخ أيو أيتورسونيخ زي تأمت كايو أيتبص عنيخ أمن فسكا نتي نايك زيابير علم كافتنا نايك زيابير فقد كافتنا نايك زيابير حسب أوشت أو سبكا زي برا هالكا برهان أم مدري تمتصونيخ أمن فسوا علم زي رخب كاينجر أم مدري متسني ملختيزي أبراهام بجزيابير حدا نجر رغيبوي لوط زريو نجر يبولون أبراهام جن زرعيو نجر اللوه زاس واي لوط سنحيلنا عند حرينا يفتز نكس معرف مدرسة دومون جمران مسكدة 4 نجسات وحموشة نجسات متيوم نختم سدومون جمران نجساتهم بمولو ماريخهم كدم أبراهام ب310 شمونتن فتنا سبات بلنا نايك زيابير كان ب310 شمونتن سبات كيدو حموشة نجسات سعره نلوط كمركم سيو أتتمالز على سكاز نبرس تماريخ ماتي يسوع قويتاي لومي بسنكي أبزي توبياديو أبير تراديو أبزناتنا جنريشن سبيشال أبز غرنا أفريقيا التحالف وزلقة فتنا أمرها كعص أيولا منفسك كتريو زجباك سخا بمنفس خاطر زلقة أمبر بسجاي كونك كونتاتك بزي جدس نجاراتك بزي جدس زلقة يو تحالف وزلقة بزي جدس كل جزء نهيوتك خطعقنو زجباك أتكزيابير أوشت أو سبك زجلت ألك برهان عند عرسينك حجنابك على أملاخنا بصلوتنا أتو برهان رغب أمين دوسام برهان رغب قال حز زيابير بزعبها أنت يزري زلون نجر إلك الرعي زيابير بهيوتك خجبروز دلي زل عب زمنك أنت يلك حسب don't limit yourself أمنا خال العلاج زج أنا وأنا جرون أنت هنا هيوت كركبي أمنا جنا العلوس which means أنا أيكولوني أنا أيبصحني أنا إذا نجرز أبي وت أيكوني لك زقمتك هي خناتات زقمتك فتنا زقمتك سبات زقمتك دخم زقبلك يمن على العلاج أمين دو سما I am unlimited الكاستس أمين دو سما because Christos نعين نعغان unlimited واقع خفيل الكاي نسخاني هو كتعيق أنا زجباك بتك قويت يسوع عم مسكال زخفل الكفقري بتقويت يسوع كريستوس عم مسكال زجهابك معرت بتقويت يسوع كريستوس زعز قبل عليك زفسسو سقى أمين دو سمع زخفت الك زي عصو دقيتات أمين دو سمع منفسو سفيرو أيبن أملاخ نحدا فاستر نشتي نحدا نبي عبي قال أيبن أملاخ منفسو سفيرو أيبن منفس تايو دلو سجاجن تايو دهم
حكينا قويتهم ديلو أنت تسب بيتروس صلي نعبا تسب صلي حنت ساعات بات صلي ولا حنت ساعات كوي قويته لهم بايزو بحسب حنت ساعات كم تارجت جيرو حنت ساعات نايدور هو لفليا بدور هو خيت فتن حنت مع حنت ساعات عم بس أتدرس كهات حتى تكون كأجن كم بعد دانيال مع سوخا كله جزء خفوت يكون آمين دوسام آمين نتورك كله جزء خفوت يكون آمين دوسام يسوع كريستوس قويتاي كل جزء أبيه وات بمتن أمن فسوا علم أمن فسك أوشت أو سبك بزرخب كايو كابتنا إجزابير قال كابنا إجزابير منفس كابنا إجزابير علم بزرعي كرأي بوي خاتخيد اندحر زيت على خالو ما عنده أتوبلك الله أتونا من إجزابير قال تبلس نقول تأرئني بقوله بزعبة هيوتي أرئني بزعبة متأيي أرئني I need to know my future مخنياته منفس كدوس نتزمت خفلت أكوين زمت one of the منفس كدوس كاب limitation كاب جدب ناي تحساسبة خونتات أوتيو أفت منفس عالم كم تريز قبرك أمين دوس مز يسوع كريستوس قويتا يسوع قويتا يو هيوت كا سبات خونتات limited كقبره كسعب زيادة رايخة خد كيد كلها أي تفكر الله أمين لو سمع نايمي تقرشي جيبيس أي تجزأ يدبلا كذا الله أمن فسوا علم سخا نايمي تقرشي رايخة خد جزء زجبا أكا أي بلوخا unlimited جزاء أمين لو سمع أمين لو سمع يسوع كريستوس قويتاي كبرنا أملاخ هون أتخيل أي أبنة نريو نقص داويتي قدام يساميل 10 سلسلة كيدنا قدام يساميل 10 سلسلة 10 شعاته يسوع قويتاي كبرنا أملاخ هون حسابنا كلنا نابزن هون يسوع كريستوس قويتاي وانجيل قدام يساميل 10 شعاته 10 شمونتن كنببي 10 شعاته 10 شمونتن كم زيلو إلياب تحوي دما تحوي دما مستوم سبات كزارب كله سمعوا كرة إلياب أب داويت نديرو أنت كتكبرنا بزوريجك أنت حيدت أباجع أبوي أبرخان نمن قدف كان وقم أنت خطري خوارج كازولخا تعبيت كان كفاءة لبخان أنا فليت أي اللي خبلو داويت دما محجخان تاجري قال دعاء كونن بلو أبزي إلياب حو داويت تبخري زي performance دلوا سبيه زبلا أبيت أملاخ منفسه وخوين سمع كاسب جن منفسه زي كونه سبات مالت مغنياته نساميل نبي زجاجي سبي إلياب متخبل كله أقامو أكادونو قال ملا مسرع ساميل بس بحق تقبو أجزاء بيهريلو ساميل كوي تجاجي زي فلت سب كوي which means أكايدهم أقامهم كل نجار أب church أبيت سبات دموسلو وش تعو سبب نجزاء بيرزقل قلوا زموسلو قال ملا سبات كوي مال زيم سبات كوي مزيم أنا جزء ربيد الله نتنقفين هذا لنا زم سبا زسب زمتي ساميل إخزيابير سب كم زري عيرين إخزيابير لبي زري له سب نتبكر ميزالو زري إخزيابير جن لبي زري له مو إخزيابير زي كونن أول نتحدمت أيوة تحدمت أنت بيد الله زيوم دم دقيقة وأنت حد بقول عباف تبرخ توري فلو تبايله يسوع كريستوس قويتاي سب زي جموته بأمره سب زتعسر الساعة قبل نجوس كخون ما نمسب زي جموته سب أبرخانيرو يسوع قويتاي حجي تبارك الله ما نمسب كجموته زي كن سبسي نداويت كري وخلو حواتو نداويت كري وخلو إذا صباح نجوس سب كخوني كعبيو نجوس كخوني لهم أي مسألة أبرخا مستم قاسوت مستنا باقي أو خفا بيلهم إلياب كان تايجر شعو دا ساميل إسي نعس كده هي حوات كجبريلو سلسة حواتو نفتو وجه سلسة خدو قولوا حيزو كوي ده هي حوات كجبريلو ده هي حواتو خجبر تخده قوليار كندقل زغون كفو زغونه منفس كفو زغونه سبعي أو دويلو إسرائيل فكر سبعي هابوني ما نالو سبعي وش من السقوم سووا تايكونكم من كوي دولا مدل نسوب بغلط سمي زامن بقومتي زامن وش من 3 متر بايزوي 3 متر يزبال يسوع قويتاي يسوع قويتاي 3 متر يزبال 3 متر قومته سبعي سيف حيزو متسكان تايتخون دحر بسقاو عين تخات مالالس كونكا كم زانا إسرائيلاوين سريخات فتح سأل كاتريخات سمع طبعا تكبر صح بك أتعذباي خاتخون أبي هو تعذباي أكتيفاي كون كان باسيفي خاتخون سأل كأيتا أنت بحالالو تريخات قال الزبد تسأل لنزقته ليلر قال نزي مش دمو أنشوا على تاريخ
አንጫዋታ አኪመንስ ነታድሙስ መን ቃጨል እሰረላ ስኡልካ አትጽበ መን አሰረላ ማለት ኢየሱስ ክርስቶስ ጎይታ ዳዊት ክመጽ ኸሎ ሓደ ነገር ኢልዎ ምዛራረብ እዚ ንሰራዊት ንእግዚአብሔር ሰራዊት ጨሪፉሲ ኢሉ ብጣዕሚ ክዛረብ ከሎ ስኻ ትዕቢተኛ ኢኻ ኢልዎ ኤልያብ ዳዊት ታይልዎ ኣነ ዶንታ ገሬ ቃል እኮ የተዛሪበ ማንያቱ ዳዊት ዝፈልጥ ቃል እግዚአብሔር ምሂርዎ ክብርና አምላኽ ይሁን ሽዑ ምጽእ ምስበለ ኣብ ኣሕዋቱ ኮይና ንብል ዘለና እዚኦም which means ኣብ ከባቢኻ ዘሎ ኣገልጋሊ እውን ክኸውን ክእል ይብለካ ደሎ don't limit yourself immediately ዳዊት ካሽዑ ካብ ኤልያብ ሓው ሰጊሩ ናይ ቤተሰብ ፈተና ቤተሰብ ዘዕብዮ ኣጣማምታ ማለት ሊሚቴሽን ናይ ፋሚሊ ማለት ሰጊርዎ ኸይዱ ሽዑ ምጽእ ምስበለ ሳኦልካ መጺኻ ስኻ ጅግና ኢኻ ትብል ኣለኻ ወኽትዋግኦ ትኽእል ኢኻ ኣነ ክዋግኦ ክእል ኣነ ኣንበሳን ድብን ቀቲለ ናተይ ታሪክ ይፈልጥ ናተይ ትማላ ኣምላኽ ዝገበረለይ ነገር ዓበይቲ ነገር ይፈልጥ ሶም ምዝ መንፈስ እዚ ኸይደ ክቃለስ ኣነ ኣብ ወለዶይ ክብሪ ከምጽእ ኣታሜን ዶ ሰምዕ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ነዚ ንወለዶይ ተሸግር ዘሎ ኣነ ከጨንቆ ኢሉ ተስዩ ምጽእ ምስበለ በል ክዳነይ ተኸደን ክዳን ብናተይ ስታይል ብናተይ ባህሪ ብናተይ ጥበብ ክዳኑ ንዕኮ ይጠቀማል ሳኦል እኮ ክዳኑ ጠቂሞ ዲ ሴፉ ጠቂሞ ዲ ተዓዛባይ እኮ አይገርዎ ዳዊት ምስተኸደኖ ፈቲኑ ናይ ንጉስ ዝኮ ንጉስ እዩ ብናይ ንጉስ ሓንሳብ ክንፈትን ዓበይቲዮም ብናይቶም ክንፈትን ሓንሳብ ኢሉ በቶም ዓበይቲ ዝባሃሉ ምሶም ፈቲኑ ኣነ በዚ ፈቲነ ይፈልጥ ነው ይላ أنا زلمدكوا حدا نجاريلو بس يفايكونن بخوينات هيكونن أنا زلمدكوا توجع زواج عليك زي أبيريلو ناتي عقمي زي أبيريلو ناتي كلت سيف هيكونن يلو أمين لو سمع أنا ديجرس لزلنس أبي وود كعوتي ديجرس لزي بالله عوتني ماستر لزلني أبي وود كعوتي كم معناته كوي بس نايلو مقامك سخا زمد اندحر عليك بيود كتنبريخا زمد زي بالك خدموتيخا كم كوي معناته كوي نايلو مقامك سخا اندحر كم تشجر عليك كم ورقه عليك سرفايف تكبريخا ورقه زي بالك سرفايف أرت وجنا إخزيابير أمين لو سمع توجنا يماني داوود تريوا لهم immediately خدان ساول دربي سيفون عهيبو بتسي زلمدني أمين لو سمع حمشت قريات أمان كابتو ربا وسيدو يسوس قويتاي قال ما عالت خنرياني نازين وش منس حمشت تم وهبت أقامالتي apostolic prophetic وين pastors بنات يسوس قويتاي بزي حزب أنا بتسقام بقبعتني حزب زك قالوا سئلوا أمين لو سمع أتوجه ناتي هيكون أتوجه نايك زيابيري بزلا إسرائيل كهن أب مدري أب إسرائيل هي أملاك كم زلوا لومي مدري ختفلت قايلو أب هي وتخا بنايك زيابير كألنت كتب مالالس كجمر كلها أب زمن كان نايك زيابير كبر جلس كأخات غيد بحكي أملاك هي ويتبعه كأخات غيد أملاكه زسرح أملاكه أملاكه زسمع أملاكه كل جزء هيوتك بنجاراتك بزلق أي خناتات كتلوكو عند عرض جميرك أب هيوتك جدب كم زيو جدب يخاتهانس كثرتات يخاتهانس حجي بشم يسوع كريستوس كاووت توجه خنا يجزي أبير وجه أير نتكوجه أير أمين رسم يسوع قويتاي أنا سي كهبتم أكلني الكاس بمنتاي تريو بيتسب سلا زي بالله تمرت سلا زي بالله عقم سلا زي بالله كلام لا كنت يبلكا هبتام من تنكون سب خناتوس كتبتمو كريستوس عم مسكل دخا خونه قويتا عم مسكل دخا خونه كوس خاتبتم يا قويتا خبز انا كو خبز حد اتزي انا كو خبز دخامزي انا كو خبز حمامزي خوص ايكلني كريستوس يسوس عم مسكل زغبرو نغركو نعين عقاني عقمين عقم خان قويتا يسوس كريستوس امين هيوت كاخد لكو زغباك انا سخبت كريستوس يسوس عم مسكل زخفولو واقع خاتخفيلو unlimited زغونة فقري unlimited زغونة سلام unlimited زغونة حلوة unlimited زغونة صقة unlimited زغونة فقر تفقير كاس نايميت جبي نحن تما عالت زوع لك صقة تدلي أتا نزل عالم أفكارنا إزبلاتا أمين دو سمع أمين دو سمع نزل عالم مساحاتكم زنبركو إزبل منفس كدوس منفس قدوس مكو قويتا يسوس نعنا ذهبنا كو unlimited زغونا لايف متان كنبري أمين دوسم أفرس حج أبز زلو كنتات زغبلك
ስኻይ ትህብትብኒ ኢኻ ስኻይ ትጠቅምኒ ኢኻ ስኻይ ትወፅኒ ኢኻ ስኺ ከምዚ ኢኺ ከምዚ ስለ ዝኾነ ነገር ከም ስለ ዝኾነ ካልኩሌሽንስ ትውግእ ናይ እግዚኣብሔር ይበሎ I am unlimited በሎ ንፋስ ናብ ዝደለዮ ንፋስ ናብ ዝደለዮ ቪላ ገዛ ጽቡቕ ጌርካ ለሚጽካ ትፈልጡ ኢኹምሽ ኣነ በአካል ስለ ዝራኽቦ ገዛ ጽቡቕ ጌርካ ለሚጽካ ሓደ ቤተሰብካ ድሓን ገሽሎ ኣቦኻን ኣዴኻን ንጀርመን ገሸሞ ንበሎም ሽዑ ንሳቶም ክመፁ ኢልካ ጽቡቕ ጌርካ ገዝጋ ገዛ ኣለምጽ ኣቢልካ ልሕልሕል ኣቢልካ ገዛ ዓፀዋ ዶሮና መሊያ ፀንሕ መእተው እኮ የብሎም ኩሉ እኮ ዓፂኻ ኢኻ ካበይ ዝመፅእ ንፋስ ክትሕዞ ይትኽእልኒ ኢኻ ኣታሜን ዶ ሰምዕ ኣታሜን ዶ ሰምዕ ግብፃውያን እኮ ግብፃውያን ሓስቦ ዝነበሩ እስራኤላውያን እኮ ደድሕሪኦም ከድና ደይ ባሕሪ ስለ ዘሎ እዩ ባሕሪ መቒሉ ከስግረካ እዩ ኣይሰማዕኹም ባሕሪ እውን እንተኾነ መቒሉ ከስግረካ እዩ ንዓኻ ክብል ክምቀል እዩ ንዓኻ ክብል ዝተዓፅኦ ማዕፆ ክኽፈት እዩ ንዓኻ ዝብል ሕግታት ክቕየር እዩ ርእስኻ ኩነታትካ ነገራትካ ግን ሊሚትድ ኣይትግበሮ don't limit yourself العلو ما نعلو الازار تايلو شو عقويتا الازار اوصو فتحوه انت يقبروا فتحوه اسكبه يغيد انت يقبروا حدقوه اتامن دو سمع كل جزء منفسه ويوتك كفتح كتكيد يقبعك don't limit yourself كنت زقمتك كنت زقبلك ابى تحساسبها املاخي زي اطراي تجر كالي نعيكو نعي بك ابي وته يزلمنك ازي تجر كالي نعم مسرخبك ازي اتبلك خالو حتو تمص you are unlimited man اتامن دو سمع نسخي الجدب زي بالكسبيخي بمؤمنتك سالا بكريستوس يسوع زتخفته مغارج سالا نسخي منفساو سب مخانك منفساو سب مخانك ازبل دلو سالا خاب العلي مولادك طراي نسخي unlimited يخ نسخي unlimited يخ يسوع كريستوس قويتاي كبرنا املاخ يكون كبرنا قويتاي يكون انا بهيوتي بزح فتنا يا حديث كم زخو لكم هيكلني ميديا سلو زغونه كلايكا استقم ايكونه بامنتي يزاربك الله بامنتي يزاربك الله قدم بقول عايز لك عجوكا كلهم فتوتهم كل يسبت فتون عج سس قويتاي زودا اخو وقخا هيتتسو لي قدم قلع خلهو ارديتي اتحساسباي كالخون جميرهم انا خمزي يخون كبل جميره شو نو زي جيجا يقبلون جميرهم كيدو شو عطل جميره قويت انت يزخون دولو مش قالك اي خمس زبل ارد ان نيرو دحر حدا نجر تردي او املاخنا عيمني املاخنا عي حفتام دحر كوينا انا بمطن حفت املاخ انبر بخونتات زلو ነገር አይሐስብኝ ይወል ጀመር ኢየሱስ ክርስቶስ ጎይታይ አሜን ዶ ሰማ አታሂደት መጓሰ ታመንግስት خبካ ፈቃደ አቡኻ ይሞንታይ ትግበር መንግስት አምላኺኻ ተቀበልካ نانا መንግስታት ፈትሐኹም ጽልካ ይኮንኩ ድብለካ ደለኹ ስኻ ንባዕልኻ መንግስት አምላኺኻ መንግስት አምላኽ ኢኻ ስኻ ንስኻ ክርስቶስ ኣብ ሰማይ ቦታ ናትካ ቦታ ኣትዩ ንስኻ ናይ ክርስቶስ ቦታ ኢኻ ሒዝካብዚ መንግስት ኣምላኽ ኢኻ ተዋሂብካ መንግስት ዝሓዘ ፍንሱ ፍትሕ ዘውፅእ ፍትሕ ክወፅእ ኣሎ ኣይፅበን ናብነት ሓደ ሰብ ፕራይም ሚኒስተር ናይ ሱዳን ጌርና ነንሸሞ ሳሚ ናብነት ሳሚ ፕራይም ሚኒስተር ናይ ሱዳን ጌርና ነንሸሞ ሰብ ናብ መን ዝጠርዕ ናብ ሳሚ ሳሚ መጺው ናብ ደቡብ ሱዳን ከዱ በጃኹም خمس ተሸጊርና በጃኹም ማይሲና እንተ ዝብሎም እንታይ እንበልዎ ያሬ ፕራይም ሚኒስተር ከድካ በሃገርካ ዘሎ ማይ ተጠቀመሎም በልዎ አይንበልዎ ኮሚና ንኸውን ደለና ንስኻ ክርስቶስ ዘቐመጠካ መንፈሳዊ ቦታ መንፈሳዊ ሃብቲ መንፈሳዊ መሰል ውልድነት ዘይርዳእካ እንድሕር ኮይኑ ኩሉ ግዜ ሊሚትድ ኢኻ ሎሚ ግን ብሽም ኢየሱስ ክርስቶስ ያር አንሊሚትድ በልኩኻ አሜን ዶ ሰምዕ አንሊሚትድ ፓኬጅ ያነስኻ ፈውስ ተደለም ሰብ ናባኻ ክመጽዮም ፍቅሪ ተደለም ናባኻ ክመጽዮም ጥበብ ተደለም ናባኻ ክመጽዮም ጸጋን ተደለም ካብ ክርስቶስ ዘለካ ሰብ ኢኻ ፓኬጅ ይኻስኻ አሜን ዶ ሰምዕ አሜን ዶ ሰምዕ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ you are kingdom of god መንግስት አምላኽ ይኻስኻ
يسوس قويتاي عدم نسي نيرو أبلوكاس 15 مش كلتا دك زنبرو سباي نيرو بتعامل هبتا ميت سباي أتحدى فرق أبي مقالن فرق يدبلنا يبو فرق يناتو أبوي نعايز جبأني مسألة هبن زبل أبو دلا يندي هبو أتحدى أبيت أبو لا ما يكونن محاسق قبل زي كل مسألة ولدناتو زيردو نايبو ناتو مخانو زي فلت أبو أمروس أنت عينة تحساسبا نيرو خون غير وش مينس كم توم كالوت قاسوت باروت نروسو باري عايز حسبا مالت أبيت أبو خان سخا ولد مبر باري يكونك ولد يزورس يسوس قويتاي أمين دو سمع أمين دو سمع مزلنا جزء جلاتيا 4 رينا شو هنصلينا نبصلوت كناتينا جلاتيا معرف 4 خن كيدنا غلاتنا شعود ما كنصلينا جلاتيا معرف 4 يسوس قويتاي أمين أمين دو سمع كم زيلو كابشدوش جنبير خنبوبه ولد سلازخونكم كأملاخ نتي أبو إلو زسوع منفس ودو نابلبنا لأخو دقيم بدحرزي ولد مبر باري أيكون كان ولد كاب كون كنا بكريستوس وراسي أملاخ إخ أمريكا خطور سايكون كن دبل الله إثيوبيا يكون كن أزمون يشتينا عنا يزلك الله هاي تعبيت عندي زبل هو تعبيت بقول تاخن مكحنا يومكم من ديرو تعبيتنيا كو أخيلو أن داويت تعبيتنيا دينيرو بأملاخ زوكال سبينير مخنياتو إلياب نروسو زحسب زنبرة خالي وداويت نروسو زلك عزنبرة بمتنك زيابير زحابو تصفاي تامين دو سمع يسوع كريستوس قويتاي ساميل كخيد كلون تايلو نسخان نجوس كتكونك زيابير قبا كالو يلو داويت نروسو زحسب نجوسي إلياب نروسو زحسب حساس للدنا يجوزون إلياب بسجاي زحسب داويت منفسي زحسب تاي تحسب الله خبز عبارسخ تاي تحسب الله خبز عبارسخ حساب كنتاي حساب كنتاي نرأس خاص بمنتاي خاتلكع بمنفس كادي خاتلكع دوس بسجاخ بسجاخهم زلكعهم لا نرأسهم أنا كو بسجا إلكم أنا كو عليك أنا كو خبيت سبكم زي إلكم زحسبكم لا ساعات يار ليميتد كل جزء جدب علىكم نسخة أنا كو ولده أنا كو وراسي أنا كو نعمل وراسي تنايبوي زبلكو ناتيو سماين مدن زفت أرى أبو عمس الزفت أرني نسون ولد كاب جبرني نايبوي زبل ناتيو سماين ناتكاي مدر ناتكاي يا ران ليميتد that's why كيدو نبزة أب سماين عم مدرس أنت وهاي بنيو كيدو نبزة لفترة وانجيل نمنتاي أب سماين عم مدرن تاي تو هاي بنيو سلطان تاي مالتي delegation of power مش أب سرقيا ناي كتماسي زبرت على سلطان زلوا ناي سرقيا ودنا منيو ترافيك هكذا يكون ترافيك فيس تبيلو تهدم ده ونشتي عندي ولا نشتي كت إني هون نخندق على إنترا فيس تبيل لا أو هكذا يكون حيال كوينو دي نمنتاي نعوم إذا استأبيغا منقص له بداريه سو سلطان يزتكم فيس تبيلو دو شعو ممس سالت أتو خيكات عكا كم زي أكو حسيبة كم زي أكو أجيرة دبل نمنتاي سلطان زلزله نحنا بدحرينا خمنا الله جاءتكم الله قويتا نعين نعخان ولد كجبرنا خلوا السماء ناتنا باك أبي التحيلي أبانا يكون زوله تحيلي أب كريستوس يزوله سلط أن جنه بناين عنا زعسرنا يو يأسر زفتحنا يو يفتح آمين نو سمع كل جزيان بار هيوت كختلك عزق بعكا بذهب تعمل غمبر بغونتات كايكونك نرسخ أخذ أمتازق بعكا بمثل ولدنتك بس كريستوس أب هيوت كازق برونا جرمبر بغونتات كايكونك آمين نو سمع لوت يسوق دوله ما عندي لوت يخده لوت عند شو يزقبرك نسو زدرون شو يوم زقبرها دنزازو كوي أي نقدمت أي ندحريت يوم زقبرها مالت أبراهام كه نسمين ندبوه نمبرع نمعرب أتعامين دو سمع أمتيلو لو مين تاي تتأمت الله خبز عبارسخ don't limit yourself رأسخا
كمزي قد أي تقدبه أنا اسكس أخن زي أخ خي زغل أنا اسكس أخن زي أخن كأس زغل أنا اسكس أخن زي أخ عب زغل أرى قويت أزرعي نبزعبا رأسي أنت تريوا ده كم يمثلكم هنا كتكونوا مقنعهم كلهم بتعمي بزعبا رأسي أنا صبوا يزري زعبا رأسهم كان تاهم تري تعالوا زرعهمو أملاخ نعقاتكم تاي زريكم أملاك سأخن ديك تكوديو فقيدوا لكم ناتكم قدب مني كنتاتكم جنزبكم بروسسكم بيتسوبكم نعم سمايناتكم سخم بكريستوس يسوع استقدم مجارجة زاتهم ولدهم نسخاتكم لك كم النفاس زغنة وقبل على تولدكم سباتهم نفاس نبي يزغيد نبزد اليوم ماي كتقوي تغليها رباطها سريحك بنتوتا سريحك تبوتا سريحك نفاس كتقوي تغل بنك إروت رايزغي جزان دحرت أني هو تشكيمه ماكينة تمتيو تشكيمه ولا حد شجري يقولون بنتو تغينو تشكيمه ننفاس تزيد خمة فترة زبهال مش كتعزو تغليها كتعزو تغليها تزبر تعيق وش مينس نسخة منفس أو سب سلزوهنك بمنفس أملاك تمرح سلزوهنك تمنفس نبز مرح كغت كيديها أمين لو سمع يسوع كريستوس قويتاي أبزل لنا يو تسينا كنسلينا حدا نجر كنسلينا أبي وودكم زقمتكم وسبات زقمتولكم كنت زقمتكم قدب دربي وجه يا أمانكم دربي وجه أمين لو سمع أنت أمينك كبري كتريخي يزبلنا إجزابيرك أنا أماني الكاتسعج أنا وجنتم زامنو سباتي بل أنا وجنتم تسفى زلهم سباتي أنا وجنتم زورسو سباتي أنا وجنتم رايز زلهم سباتي أنا وجنتم كورس زلهم بيتسبه هاليلويا لومي أبي ود كازلو نجر أفرسو يس نتسلخ هاليلويا أنا هيوتي قدب أي كتبوني بلو أنا نأملاخ وراسيو نكرسوس ما وارسي بل أنا نأملاخ كورس متعو سبه أنا خناتاتي كم زبلني كونكون أنا نجارات كم زبلني كونكون أنا خمت سماي زبلني أنا خمي يس أي تقدب وتي هجن ناتسلخ وتي هاليلويا يسوس قويتاي كتصلي دابا حنسب حبيرنا هنصلي قويتانا مسكنك كالنا بشم يسوس كريستوس مجارجات المات زبله خبو مرنا بشم يسوس كريستوس يجفف بالله أبو خناتات زقمتو سبع زقمتو عجاننت زقمتو نجسا زقمتو بشم يسوس كريستوس يقمطلو له لما انت كابمرو نفسه وكفسب خاب عرت منفساوي عرت زبله بيسوس نصبر لنا زيابير بيسوس كريستوس يعند لبوننا كخفت نتنسخ اتريو كنري نتنسخ تحسبو كنحسب نتنسخ تدليو كندلي نتنسخ ابيوتنا زمدب كايو كنبصو حج بشم يسوس منفساوي غوزو كنجمر بيسوسم عبو بشم يسوس كريستوس تصللغو صقان حيل نفسه وكفسب كركب صلنا عبو بيسوسم نتقدب زيبل هيوت نتي unlimited زغونه هيوت unlimited زغونه صقح unlimited زغونه قبعت unlimited زغونه برهان كنعتو ناي نفسه وكف هيوت حج بشم يسوس كغفت صلغو أبو بيسوس كريستوسم سيطان زغمتو سبات زغمتو فتنا زغمتو دغامنا زغمتو كونتات زغمتو اتعساسبا حج بشم يسوس نصبرو لنا أبو بينخ زحسبو نسخاب زعبانا زرعخا يوطراي كخون نسخاب زعبانا تحسبو طراي كنحسب نتناي منفس كنحسب نتي هيوتن سلامن زلو كنحسب نتناي كبر حساب كنحسب نتناي لعل حساب كنحسب عبل على زلو حسبو عبل على زلو دليو تباينا خم تتصعفه نتنسخا اتدليو خندلي نتنسخا تحسبو كنحسب حج بشم يسوس ناي نفس وكف عينتنا يكفت بلالو بشم يسوس كريستوس منفساوي عرت منفساوي دنزازه بيسوسم قففنا ايو እግዚአብሔር አብዝኸረን እዚ مسح بسبوح بالعي عنقع بزملعو طعم وين خقبر اللومي تباهي لكم تتعاف نهزابن أهزابن نهزبتاتن أهزابن زقار المقارجة كقنططوي تباهي لكم تتعاف حجيب شميسوس مقارجات علمات تقنططيهم هاليلويا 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 تسأليو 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 هاليلويا يس
ገደብ አልግስዎ ካብ ህይወትኩም ኣነ ናተይ መወዳእታ እዚዩ እዚ አንተ በጽሐ ክሳዕ እዚ አንተ ኸይደ ኮ ያኽለኒ ዝብል ኖ ንስኻ ከምቲ ሰማይ ዝሓሰበልካ ከምኡ ክትነብር ኢኻ ንስኺ ከምቲ ሰማይ ዝመደበልኪ ከምኡ ክትርኢ ኢኺ ሃሌሉያ የስ ይሓልፍ ኣሎ ሃሌሉያ መንፈስ ቅዱስ ብነፍሲ ወከፍ ህይወትኩም እናሓለፈ ሕጂ እናሓለፈ እዩ ርኢኹሞ ዘይትፈልጡ ነገር ክትርእዩ ክትጅምሩ ኢኹም ሰሚዒኹሞ ዘይትፈልጡ ነገር ክትሰምዑ ክትጅምሩ ኢኹም ኣብ ልብኹም ዘይተሓስበ ነገር ኣብ ልብ ሰብ ዘይተሓስበ ነገር ኣምላኽ ነቶም ዘፍቅርዎ ኣዳለወሎም ብሽም ኢየሱስ ብመንፈሱ ገይሩ ድማ ገለጸልና ተባሂሉ ከም ተጻፈ ሕጂ ብሽም ኢየሱስ መንፈስ ምግላጽ ኣቦ በኢየሱስም ንነፍሲ ወከፍ ኣሕዋተይ ንዓይን ኢምፓርት ክንከውን ጸለኹ ምግላጻት ክበዝሓልና ጸለኹ ራእይታት ክበዝሓልና ጸለኹ ከምቲ ነብርሃም ጠምት ዝበልካዮ ሎሚ ብሽም ኢየሱስ መንፈሳዊ ዒንትና ክኽፈት ኣቦ ሎጥን ሰይቲ ሎጥን ዘበለ ብሽም ኢየሱስ ክርስቶስ ቀንጠጥናዮ ንሰጎሎና ብሽም ኢየሱስ ራቅ ንብሎለና ብኢየሱስ ውፃእ ንብሎለና በኢየሱስ ክርስቶስ ሊሚቴሽን ዘበለ ኣቦ ደረት ዘበለ ሰባት ከይንሓልፍ ዝደረትዎ ኣብ ልቢ ሰብ እዚኦም ኣትውን እዮም ዝበሉና ሕጂ ብሽም ኢየሱስ ኣፍረስናዮ ኣይከውንዩ ዝበሉና ኣይሰልጦምኒ ዝበሉና ኣይቀንዖምኒ ዝበሉና ሕጂ ብሽም ኢየሱስ ኣፍረስናዮ ጎይታ ነመስግነካ ኣሎና ኢየሱስ ጎይታይ ሓደ ጊዜ ኤልሳ እንታይ ገይሩ መሲልኩም ነቲ ንጉስ ናይ እስራኤል በትሪ ሂብዎ ነዚ መሬት ከም ድላይካ ጌርካ ወቕዓየ ኢልዎ 3 ጊዜ ወቕዒዎ ኣየስኻ ኢልዎ 3 ጊዜ ስለ ዝወቕዓኻዮ ንጸላእትኻ 3 ጊዜ ክስዕሮም ኢኻ ኢልዎ ብዙሕ ጊዜ ወቕዒኻዮ ነርካ ተትኸውን ብዙሕ ጊዜ ምስዓርካዮም ኢልዎ ኣታ ኣሜን ዶ ክሰምዕ ዶንት ሊሚት ዮርሰልፍ ኣሜን ዶ ክሰምዕ ዝጸምአ እንተሎ ይምጻእ ብኸምኡ እንታይ ማለት እዩ ብኸምኡ አንሊሚትድ ከም ዝደለኻዮ ጎይታ ብዛዕባ ተኣምራት ክዛረብ ከለኹ እንታይ ኢሉ ዞም በኣይ ዝኣምኑ ካብዚ ኣነ ዝገብሮ ዘለኹ ንላዕሊ ዝዓቢ ተኣምራት ክገብሩ እዮም ሎሚ ብሽም ኢየሱስ ኣብ ህይወተይን ኣብ ህይወት ዝሕብረትን ኣብ ህይወት ኣሕዋተይን ኣብ ዝወለዶናን በኢየሱስም ኩሉ መሰረታዊ እግዚአብሔር ኣብ ኣእምሮ ብዙሓት ህዝቢ ኣምላኽ ኣብ ብዙሓት ቸርችታት ኣብ ብዙሓት ኣገልገልቲ ኣብ ነገስታት ዝተቐመጠ ገደብ ብሽም ኢየሱስ ንቕንጥጦ ኣለና ጸልማት ደበና ብሽም ኢየሱስ ንቕንጥጦ ኣለና ሕጂ ናይ ክብሪ ደበና ብማእኸል ህዝብና ክሓልፍ ናይ ክብሪ ደበና ብማእኸል ኣሕዋተይ ክሓልፍ ናይ ክብሪ ደበና ብማእኸል ህዝብና ክሓልፍ ኣቦ በኢየሱስም ናብ ርሒብ ኣውፃኻኒ ተጻሒፉ ከም ዘሎ ናብ ርሒብ ክንወፅእ ብሽም ኢየሱስ ጸለኹ ናብ ርሒብ ክንወፅእ ናብ ገፊሕ ቦታ ኣውፃኻኒ ተባሂሉ ከም ተጻፈ ሕጂ ብሽም ኢየሱስ ኣጠማምታና ገፊሕ ክኸውን ኣረኣያያና ነዊሕ ክኸውን ኣቦ ነቲ ንስኻ እትርእዮ ክንርኢ ብሽም ኢየሱስ ናዒንትና ኩሕሊ ክግበረልና ጸለኹ ጎይታ ብሽም ኢየሱስ ምርኣይ ይኹን ካብ ሕጂ ንኒው ሕልምታቶም ይከፈት ሕልምታት ዘይርዩ ዝነበሩ ሕጂ ካብ ሕጂ ክቡር ነገር ክሓልሙ ጸለኹ ኣቦ ውድቀት ጥፍኣት ውግእ ፈተና ጥራይ ዝሓልሙ ብሽም ኢየሱስ ሰበርክዎ ናይ ነፍሲ ወከፍ ሰብ ሕልሚ ይቀየር ብል ኣለኹ ናይ ነፍሲ ወከፍ ራእይ ይቀየር ብል ኣለኹ ናይ ነፍሲ ወከፍ ቪዥን ሎማ ኣንቲ ዶባቱ ኣግፋሕናዮ ሎማ ኣንቲ ዶባቶም ኣግፋሕክዎ ጎይታ ስለኹሉ ነገር ተመስገን ከም ትንስኻ እትርእዮ ክንርኢ ከም ትንስኻ እትሓስቦ ክንሓስብ ከም ትንስኻ እትደልዮ ክንደሊ ኣምላኸይ ሊሚቴሽን ዘበለ ገደብ ዘበለ ካብ ህይወትና ሕጂ ብሽም ኢየሱስ ክወፅእ እዝዞ ኣለኹ ክፈርስ ንእዝዞ ኣለና በኢየሱስ ክርስቶስም ኣፍረስናዮ ኢየሱስ ጎይታይ እስራኤላውያን ንኸነኣን ቅድሚ ምእታዎም ሩባ ዮርዳኖስ ኣፍ ንኣፍ መሊኡ ከሎ ይብለና ፈተናኻ ከም ዘለዎ ክትሰግር ኢኻ በኢየሱስ ክርስቶስም ኣቦ ክቡር ነገር ከይርዩ ብፍርሂ ዝቃለስ መንፈስ ብዘይ ምእማን ዝቃለስ ኣተሓሳስባ ሕጂ ብሽም ኢየሱስ ውፃእ ንብሎ ኣለና ዘይ ምእማን ዘበለ በኢየሱስም ካብ ኣእምሮ ነፍሲ ወከፍ ሰብ ማእስር እከይ ይፈታሕ በኢየሱስም ዘይ ምእማን መንፈስ ንሰብሮ ኣለና ፍርሂ ዘበለ ንሰብሮ ኣለና ክቡር ነገር ከይርዩ ዝጋደል ናይ ዑረት መንፈሳዊ ድንዛዘ መንፈሳዊ ዑረት በኢየሱስም ንሰብሮ ኣለና ጎይታ ብሽም ኢየሱስ አንሊሚትድ ዝኾነ ህይወት አንሊሚትድ ዝኾነ ፋይናንሻል በረኸት አንሊሚትድ ዝኾነ ሰላም አንሊሚትድ ዝኾነ አገልግሎት አንሊሚትድ ዝኾነ ጦም ህይወት ክኸውን ብሽም ኢየሱስ ኣወጅኩ
አቦ ስለ ሁሉ ነገር ተመስገን በኢየሱስ ክርስቶስ ያው ስም አሜን አሜን ኢየሱስ ጎይታይ